گرماگ کہ پریشانی کیت ایں۔ نی ما داں چی بکن جگہ جگاڑے بجنا کولرے او سولرے۔ گرماگ اتکا۔ سلام علیکم۔ سلام، چار۔ وش بکن۔ سیٹھ منی واما بدے ہو۔ بچا وام بس انت۔ منی مردمی پریں۔ کھانا پریں۔ ادا دم برتا، ما روان شو باندا۔ بیلا یا منا نداں۔ دو سے ختم پیسرا کتا تو پدا شونا من سرا دیا ہو۔ تو زانے ما جلدی جذباتی با ما گپ نہ جنا۔ تو کہ شو قتل کے کتا بری واما بگر دے۔ بری۔ برے قتل خواہ لگے، برے۔ مرچی موسم سک وش ایں، بلے بچک گار شکاری موسم ایں۔ اے بچک جلدی بیاتکے، مرچی مردم شتگا چوک روڈ نیمگا شکاری کتگا، شکار موسم ایں۔ اے بہ ننندا آرام نہ کنا۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ تو کجا بوتگے؟ گار اے۔ سیٹھ منی کلا مرچی تو موسم مزہ ہے گرگا۔ من ترا گوشاں موسم مرچی وش ایں، اوڑے بار بار موسم نیے۔ اے وڑے موسم نیے۔ تو مرچی برو چر رہی ہے تیل میل بدے۔ او چاگلا سامان مامان درست سیٹ کن، سوب سرا ملا درائیے گاڑیا ٹیل میل مان کن۔ ٹھیک ہی سیٹھ، گاڑیا ٹیل وائل کنا۔ سوب سرا ملا بیار گیٹ دپا درائیگے ہاں، موسم ایوڑے نرسی بار بارا۔ گیٹ ایک ٹوکگا گیٹ بڈا کتا چونے نیالے گرا۔ شگے واما مدا من باں ٹوکی پدا یار۔ اچھا، کما سائے گھر میں ہاں، گیٹ، گیٹ دپے نا۔ بیا۔ اے منی گیٹ کا ٹوکتا؟ ایشی ٹوکتا۔ ایشی ٹوکتا، وجہ من وجہ تو ٹوکتا۔ ما وجہ پانچ وقت نماز بھی۔ من نماز قضا نبی۔ بابا، اسپتال نہ، ما گوشگا منی گیٹ کا ٹوکتا، یالا گیٹ بڈا ہے کیا؟ ما رایا گوشگا کہ ما نمازی ہے، یہ شریف مردم ہے، ما کافر ہے۔ ما چورا یا۔ تو نمازی، ما کافر ہے۔ شما بہت ہی مقصد گپا بجن، شما چیز دوئیں نا گھبرائیتا۔ گپ یہ گڑا کہ یہ ہم دا گوشتا ٹوکگا ہے، من پٹی آپ ہم دا پتہ کہ ما دلو ہو۔ پتہ گپاں واجہ من جان وڑ بھی نہ کم، من بی پی او مریض ہے۔ شما بوشتے من آپ، بوشتے، بوشتے۔ بوشتے من آپ شما۔ واجہ من آپ نہ، شما مسئلہ ہی شما را، شما گھبرائیتا۔ نہ، نہ۔ بوشتے من آپ ہی کر شما۔ نہ، نہ، نہ۔ نہ، بوشتے۔ بوشتے من آپ ہی۔ چشمہ، ایش بلوچ سناکا، چادری کو گٹا ہے پدا، چادر کا میں گٹا اپنا حقیقت سے ہسپتال ہے۔ لیکن چیز بکھائیں۔ آواز دے گائیں گو۔ ہاں۔ آواز دے گائیں۔ آپ بولی، مارا رد داشت، دیکھ چیزوں میں جندہ مجا یار، نبی آپ سر سیولا کپی، یلا دے برے جانا کاش۔ برے، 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 برے۔ کو ما تپنگے آرگا نشتہ، ما کینے آپ آرگا شتہ، اے تتکاں۔ گیٹ منی ہمیشہ ٹوکش مقصدی ہستہ، بلے ہیر مرچی تتکاں، انشاءاللہ پدا دپا کپاں۔